السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. وعد الله الذين آمنوا وعملوا الصالحات لهم مغفرة وأجر عظيم. والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب الجحيم. يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم إذ هم قوم أن يبسطوا إليكم أيديهم فكف أيديهم عنكم واتقوا الله وعلى الله فليتوكل المؤمنون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں راج ءِ مڑاداریں بچاں، شہناز و مہنازیں مات و گہاراں۔ واذکروا نعمت اللہ علیکم، یک فہرستے چہ اللہ ءِ داد و گنجاں مئے دیما کہ ہستاں، آیانی بابت ءَ اے وصیت رس کہ بے حال مہ بے۔ وعد الله الذين آمنوا وعملوا الصالحات۔ ہما کساں کہ اللہ ءِ ایر گہتگیں کلام ءِ سرا یقین و باورش کرت و اللہ ءِ قاصدش زرت و منت و آئی بیل و ہمبل بوت۔ پدا ہمے منگ و عقیدہ ءِ سرا کاربند بوت، چہ کہ اسلام اقرارے، اسلام قولے، اسلام کردے، عملے، محنتے اور جد و جہدے۔ تو لهم مغفرہ، اے وقتی کہ شرط و شرائط پورا باں، گڑا آیانی اے کارپد، اے بہانہ ای بنت اللہ ءِ دربار ءَ پہ اے گپا کہ آیانی مغفرت بہ بی۔ مغفرت یعنی بخشش، پہل کنگ۔ چیا کہ در اصل انسان وتی آ فرض و ڈبہ ءِ ادا کنگ ءِ تہا ہمودا کہ زور بجن، ہم حق ءِ پورا سرپورا ادا کرت نہ کن۔ یکے ہما کار کہ کنگی انت، آیانی تہا کمی و کوتاہیانی معاف کن و تنا اندازہ ای کہ ہما گناہ و نافرمانی کہ چہ انسان ءِ دستا بنت، آیانی ہم معاف کن۔ اے مغفرت ہم کن و ایوکا ہبر تہ ادا نہ اوشت۔ اجر عظیم۔ آیانا یک زنڈیں مزے دا۔ عظیم یعنی ہنچیں مزنیں کہ آئی اندازہ جنگ نہ بی کہ چنقدر باز مزنیں۔ و آ جنت۔ عمر انسان ءَ را رست فرض کن 100 سال۔ اے 100 سال ءِ تہا ہما اولی دمان ءَ کہ انسان زمین ءَ اہت سر جت پہ سجدہ ءَ و وتی رب ءِ بندگی کرت، تا کہ 100 سال پورا کرتاں، ہمے سجدہ ءِ حالت ءَ چہ دنیا ءَ شت۔ بلے پدا ہم 100 سال آں۔ نمازی 100 سالے گا، زکاتی 100 سالے گا، تلاوت قرآن و نیکیں عمل و امر بالمعروف نہی عن المنکر 100 سالے گا۔ جنت چی گڑا؟ جنت ءِ دو چیز یاد دارگ بہ بیت۔ یکے اے کہ اودا انسان ءَ را آ نعمت و داد کہ دیگ بنت، آیانا نہ کہ کسی ءَ دیستہ و نہ کسی ءَ اشکتہ و نہ کسی ءِ دل و خیال آہتہ کہ مارا اے رس۔ و پدا خالدین فیہا، ہمے نعمتانی تہا، ہمے حالت ءِ تہا، ہمے جاگہ ءِ تہا انسان ابابنی و ابدی دائمی پشت کپوک و زند گوازینوک۔ والذین کفروا وکذبوا بآیاتنا، و ہما کساں کہ کفرش اختیار کو، اللہ و اللہ رسول فرمانانی نہ منگ کفر۔ کفر ہمراہی کذبوا بآیاتنا۔ مئے آیات و مئے فرمانانا دروگش قرار دا۔ اللہ رسول دروگ بند کنگ، اللہ کلام دروگ بند کنگ، اے دروگ انت، نعوذ باللہ، اے حقیقت نہ انت، نعوذ باللہ۔ و ہما صفتاں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اہل مکہ ءَ را گوشتاں، وقتی کہ آ زمانگ ءَ کہ کفر ءِ تہا ات، حضرت ابو سفیان رضی اللہ عنہ، گڑا مارا راست بازی گوشی، مارا صدقہ و پاکیزگی و راست گوشی و ہمے پیمیں چیزے نیکیں عمل و کرد کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ عادت اتاں و ہمے چیزانی اے قوم ءَ را گوشت کہ اے پیم بکنے، دروگ مبندے، حرام مورے، ظلم مکنے، زیاتی مکنے۔ ہمے بابتاں فکرش نہ کو کہ اے خبر مئے وتی جند ءِ فائدہ گم۔ کذبوا بآیاتنا۔ اللہ ءِ کلام و قاصدش دروگ بند کرتن۔ گڑا اولئک اصحاب الجحیم۔ گڑا ہمشن جہنم ءِ واہند۔ بلے شما مسلمان، شما ہما کس کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہ ات، بچارت یک چیزے دیمترا۔ یا ایھا الذین آمنوا اذکروا نعمت اللہ علیکم۔ و ہما کساں کہ شما ایمان آورتہ و مؤمن ات و اللہ رسول ءِ ہمراہ ات، اللہ ءِ نعمتاں یاد کنت وتی سرا۔ آ نعمت ادا کہ بیان باں، ایش کہ اذ ہم قوم ان یبسطوا الیکم ایدیہم۔ وقتی کہ یک قومی ءَ پہ وتی قومی جہت ءَ تیوگیں مردم آیاں ارادہ کرت، آیاں تیاری کرت، آیاں چن و لانچ کرت، اے خبرے کہ یبسطوا الیکم ایدیہم، تاکہ وتی دست ءَ شمئے گورا دراج بکن، پہ جنگ ءِ نیت ءَ، پہ شمئے جنگ ءِ نیت ءَ، پہ شمئے شہید کنگ ءِ نیت ءَ، پہ شمئے پروش دئیگ ءِ نیت ءَ۔ فکف ایدیہم عنکم، اللہ رب العزت ءَ آیانی دستارا داشت و آیانا اے فرصت نہ رست کہ آیانی اے بدنیتی ءِ اے حرکت، اے گام و اے رفتار پہ وتی جاہ و مقام ءَ بروت و سر ببی۔ واتقوا اللہ، یاد کنے ہمیشہ تقوی شمئے بنیاد و بنمال ببی۔ یکے تقوی، دومی وعلی اللہ فلیتوکل المؤمنون۔ باید انت کہ ایمان ءِ واہندارا اللہ ءِ ذات ءِ سرا توکل ببی۔ و اے فرمان اللہ رب العزت ءِ کہ ان یبسطوا الیکم ایدیہم، اے چند بار اے واقعہ و قصہ بیت۔ یک سفرے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی براہندگان و بیل و ہمراہاں برترتتاں۔ و یک جنگلے کہ اودا من درہچ و دار باز اتاں، یکے اے ساہگ ءَ، یک آ درہچ ءِ ساہگ ءَ تالان بوتاں، تو یک ساہگے ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرما بوت، وتی زہمی لونجان کو ہمے درہچے ءِ شاہڑا و ساہگ ءَ آرام فرمائینگ۔ یک وقتی یک پہ وتی من پہوال و پہلوانیں مردے آہت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زہمی زو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را پاترپ دا کہ من یمنعک منی، ہم بگو باریں کئے مرچی کہ ترا چہ منی اے حملہ و اے بیڑا ترا رکینیت، ترا محفوظ کن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرامی را، اللہ، منا اللہ رکین۔ دومی برا، سیمی برا، زہم چہ مرد دستا کپت۔ خلاصہ، اے یک قصہ۔ بنی نضیر یہودا ہم ارادہ کرتت کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ کیتیں و سفری در پیش ات، گناہ یک دیوانی طے بوتت، یک مجلسی و مذاکرہ، مذاکراتی، ہمدا شہید کن۔ آ ہم اے پیم کہ چہ برزا ہشیتائی دور دنت۔ و اے یہود تہا دگہ یک بازیں شیطانیں مردکے ہستت کہ ہما اسلام دشمنی تہا چہ تمام یہوداں پیسر ات و یک کڑی ات مشرکین مکہ و یہود درمیان، کعب بن اشرف۔ بعض روایتاں تہا کہتے کہ درگے ات۔ بہرحال نشتت یہود تہا، مزنیں شاعری ات و اے شعرانی تہا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم شانہ و اسلام و دین و ایشان تہا باز گستاخ۔ اشی ہم ہمیں ارادہ کرتت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شہیدی خاطرہ یک محفلی و دیوانے بکنت و صحابیانا و آیانا نقصی بدنت۔ و ہمیں پیم دیگہ۔ و اے تمام آیانی قدم اللہ رب العزت فیل کرتن، ناکارہ کرتن، و اللہ وتی رسول پیسر اطلاع دات۔ و نتیجہ ہمیں درہت کہ اللہ امرہ ہم بنو نضیر، ہم کعب ابن اشرف، اشی جنگ و ختم کنگ خاطر صحابہ کرامانی یک کسانکیں لشکری، لہتکیں مردم رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجازت و فرمانا شتنت و کامیاب بوت۔ بنی نضیر اللہ رسول گناہینی مزنیں شان و شوکت و طاقت، اللہ حکم و اللہ مدد، ہمیں کہ بو کہ پہ ملک یلہ کنگ و الی الابد چہ طیبہ سرزمین درآیگا راضی بوتنت و ہرچی ہستت یلہ اش داتنت و شت۔ و آ مردا کہ بدویہ کہ وتی زہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آئی پدا حالت ہمیں بو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نندارینت و صحابہ فرمان کوئی واجکار بچارت کہ اہتب کہ اے پیم و اے پیم، بلے اللہ فیل کرت۔ تو اے چیزا بزانت کہ تقوی شمئے اسپریں و توکل شمئے کلیں محنت و عملانی ساہ ایں۔ شما نہ، اللہ ایں کہ اے تمامیں کاران۔ و اودک فرمان کہ لهم مغفرة وأجر عظيم۔ ام مغفرت کمی و کوتاہیانی ایں و اجر عظیم کرتگینانی ایں۔ یعنی یکے کہ کوتاہی بو، کمی بو، فلان بو، برو ترا پہلیں۔ آ یک و پدا زنڈیں اجر و مز کہ آ جنت انت، وت وتی دائمی و ابدی نعمتاں۔ او مومن، اے پہ ہر مومنے آیاں۔ اللہ کلام ہر بشارتے پہ ہر کلمہ گوئی آئے۔ وتا پشت مگیش۔ وتا پشت مگیش، وتا گون کن۔ پیش دار اللہ رب العزت را چہ وتا یک بہانہ ای کہ اے اللہ، ما باغی نہ ہوں، ما گون ہوں، ما ہمراہ ہوں، ما کلام ہمراہ ہوں، تی رسول ہمراہ ہوں۔ مرچی ہم من تو اللہ رسول و اللہ کلام ہمراہ بیں، پہ ایمان و اعمال صالحہ و پہ اللہ کلام علم و تعلیم و حکم و شریعت دنیا تہا رہگیج کنگ و تالان کنگ ء۔ گوں ہمے دانکاں مرچی مئے شمئے دیوان ء وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و کترہ مئے و شمئے و مئے و شمئے عزیزانی دنیا و آخرت ء توشگ بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.